ای دل پسوز جلیں کاگدے بسنگاری، بدری دور بداں آگاں دلا کاری۔ منظور بسم اللہ جوانے دستوں کی کہ ای دل پسوز جلیں کاگدے بسنگاری، ای دل پسوز جلیں کاگدے بسنگاری، بدری دور بداں آگاں دلا کاری۔ شما گلت کے وتی منزلو مرادانے، منی ترس کے یورپ شمارا اوگاری۔ او نینچو کار کے مردم ترا بٹوئینی، نینچو وحد کے مردم ترا بڈو باری۔ او تئی گلگ پسرو چم گشتگاں اچوت، تئی گلگ پسرو چم گشتگاں اچوت، مچھی بجیڑاں کے چاگرد آچ انگاری۔ او کساب گڈ تگیں گوشتیا حساباں ماں، کساب گڈ تگیں گوشتیا حساباں ماں، او دیم چرم جتا کس منا نپجاری۔ ماں پشت کپتگاں گو جاوراں نگے گینا، پچم و سر اگاں دوستے دپے گلگ داری۔ مراجی سیاستہ گنداں ہزار ونڈائیں، گنو کی وائیو پریاتاں کئے منی داری۔ منی وطن منی دوزوا چمن پلگ بتاں، اگنجیں نوبتو باریگاں کئے دوبر بیاری۔ او نبنت بلبل و گل مرچی گوما نازے نگ، ہمک پرسییں لوگ عرص ہون اسکاری۔ او چطوریں سنگیں دلے زمان اگے لاپا، کہ ہون تاجگیں ٹپان گوڑگے ماری۔ مشیر گشتہ پا ملمائیا وتی بسمل، نزانتا روچی دراں دستی سوک گواجاری۔ ای دل پسوز جلیں کاگدے بسنگاری، او بدری دور بداں آگاں دلا کاری۔